ڳالھ تاں وزن کرن، جب اللہ پاک نے رسول اللہ دے مقتدی کوں، سلیمان نبی کوں اتنا علم عطا کیتے، ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے ساݙی ایں محفل کوں ݙیکھ وی سڳدے، جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدے۔ سبحان اللہ۔ سرکار میرا اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق سارے۔ نعرۂ حیدری۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ سرکار ڳئے معراج تے۔ حضور فرمائے، میں سواری دے اُتے سوار تھیاں۔ میری سواری جیڑھے ویلے جناب موسیٰ علیہ السلام دے روضے توں گزری ہے، اپݨی زبان دے اندر قبر شریف گزری ہے، تے میں ݙٹھے موسیٰ علیہ السلام اپݨے روضے دے وچ کھڑے تھی تے نماز پڑھدے پئے ہن۔ میرا نبی کتھاں ہے؟ دنیا دے اندر۔ حضرت موسیٰ علیہ السلام کتھاں ہے؟ عالم برزخ دے اندر، زمین دے اندر۔ جیڑھا نبی دنیا دے اندر رہ کے زمین دے اندر ݙیکھ سڳدے، روضے دے اندر ݙیکھ سڳدے، قبر پاک دے اندر ݙیکھ سڳدے، اور میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، او نبی رب دی ݙتی ہوئی طاقت دے نال کائنات دا ذرہ ذرہ ݙیکھ سڳدے۔ سبحان اللہ۔ سخاوت امام حسن پاک کتاب ہے، میرے بعد موجود کھڑی ہے۔ حضرت امیر معاویہ پاک ٻیٹھن تے حضرت امام حسن پاک ٻیٹھن۔ آکھو اے او امیر معاویہ پاک ہن جیندے بارے بلکہ اللہ پاک نے تمام صحابہ دے بارے فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب نے انہیں کوں رضا دی سند عطا فرمائی ہے۔ میں رب انہیں دے اُتے راضی ہاں تے میں رب دے اُتے راضی ہاں۔ لکھاں سواں سلام ہون امیر اہل سنت محمد الیاس عطار قادری رضوی دے اُتے، جنہاں نے اے نعرہ مارے، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی۔ سارے ٻولو، آکھو جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی۔ ہر صحابی نبی۔ امام حسن پاک تے حضرت امیر معاویہ پاک ٻیٹھے کٹھے۔ حضرت امیر معاویہ پاک نے حسن پاک کوں سوال کیتے، کھجور دا درخت ہے، سئیں کھجور دا جیڑھا درخت کھڑے، ایندے اُتے نہیں ݙیکھݨا۔ اے ݙسو پنڈوں کتنا لڳیا کھڑے؟ آپ نے اُتے نہیں ݙٹھا، بولے 24,424۔ ہاں، سبحان۔ حضرت امیر معاویہ نے اعلان کر ݙتے، پنڈوں تروہو، پنڈوں ترٹے ڳئے، فرمایا انہیں کوں کھاوݨا کائنی، انہیں کوں ڳݨو، جیڑھے ویلے ڳݨیے نے، نہ ہک گھٹ تھئی ہے، نہ ہک ودھ تھئی ہے۔ سبحان اللہ۔ پچھے حسن پاک وجہ کیا ہے؟ فرمایا ساݙے حکم دے نال تے مردہ وی جے آکھ ݙیوں تاں جیوے تے ساݙے در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھادا پیوے۔ توجہ ہے یار۔ ساݙے حکم دے نال تے مردہ وی جے آکھ ݙیوں تاں جیوے تے ساݙے در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھادا پیوے تے ساݙی خاطر خود کریم وچوں جبریل وی جوڑے سیوے تے ساݙی زبان رسول دی ہے، جیویں آکھ ݙیوں تھیوے۔ سبحان اللہ۔ سبحان۔ ڳالھ دا وزن کریں، جب اللہ پاک نے نبی پاک دے نواسے حسن پاک کوں اتنا علم عطا کیتے، اور سوچو حسن پاک دے نانے کوں کتنا علم عطا کیتا۔ جیڑھی میں آیت پڑھی ہے، اللہ پاک دے پاک پیغمبر جناب آدم علیہ السلام اللہ دے پاک نبی ہے، آپ روئے زمین دے اُتے تشریف گھن ڳئے ہیں، آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی، جتنے پیغمبر تشریف گھن ڳئے ہیں، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں۔